اے واجہ گٹکا والانی کاریں، گاڑی ءَ بچار واجہ، اے گاڑی ایں، ادا چہ تکاں چہ ادا بچار، ادا بچار واجہ، گاڑی اوشتاتہ شپا، تقریباً اے مرد استیں ہر وقت منی گاڑی ءَ شپا تک جاں رو۔ ما اے مرد ءَ نہ گندگا آیاں۔ بہرحال، او ما انتظامیہ ہم اپیل کناں، ساری ءَ منی گاڑی بیتا، ماشاءاللہ لکھتا بیتا، آئی سرا ہم تکے جتا۔ او ما ڈیپو صاحب ءَ، ڈی سی صاحب ءَ اور متعلقہ ادارہ اپیل کناں، سر ءِ توکا، گوادر ءِ ضلع ءِ توکا گٹکا ماوا ءِ سرا مکمل لاک ڈاؤن بجاں، کریک بکاں، اشانی خلاف ءَ سخت کارروائی بکاں اور اشان ءَ کشونک باکنوک دوئین ہستیں ایف I R بکاں۔ اچھا، کیس بزاں ایشی ہاں تئی گاڑیاں مرد تک جاں۔ بلے آخر تئی گاڑیاں پرچہ تک جاں نا؟ مستریں جیڑہ ہمشیں۔ پدا تو شما ماشاءاللہ لکھتہ شی تک جتا۔ اچھا، ماشاءاللہ تکی و نہیں نا۔ ماشاءاللہ تک من بلگم کی دگہ چیز بھی این گٹکئی تکی کمبا۔ تئی گاڑیاں وجہ چی ایں کہ مرد تک جاں؟ ابری ہمیں وجہ درگیجگی ایں۔ من لیتی گما رابطہ ہیں کہ ہمیں سوراخ جنداں درگیج۔ گٹکا کجا بند بی یار؟ گٹکا بند کنے مھلوک ءِ دنتان رچن کپن کپتاں۔ انچو گٹکا بند نبی، سرکار ایکشن زوری، بالکل ایکشن زوری سرکار تئی گپیں۔ پرچا مرد تئی گاڑی تک جنگائیں آخر باقی؟ چی سوراخے ہمارا، ہمیں سوراخ درگیجگی ایں۔ سبزیں چی ایں، ایشی واسطہ تک بلکہ نہ جنگائیں، دگہ وجہی بی۔ بلے ہمے وجہ ءِ جند درگیجگی ایں کہ آیا اے مرد شپ نیما پرچہ ایوکا تئی گاڑی ءَ تک جت دگران نہ جاں؟ اے دز انڈر ارسٹ کنگی مارا ہر حال ءَ شریں، مرچی ءَ بعد مئے مشن تک جن مشن شریں۔